അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ മുഹറം മാസമാണ്. ആ മുഹറം മാസത്തിലെ വെള്ളിയാഴ്ച രാവാണ്. ഈ വെള്ളിയാഴ്ച രാവിൻ്റെ മഹത്വം പറഞ്ഞറിയിക്കേണ്ട ആവശ്യമില്ല. ഒരുപാട് മഹത്വമുള്ള ഒരു മാസമാണ് പരിശുദ്ധ മുഹറം മാസം. നോമ്പനുഷ്ഠിക്കാൻ റമദാനിന് ശേഷം ഏറ്റവും മഹത്വമുള്ള, ഏറ്റവും പവറുള്ള ഒരു മാസമാണ് പരിശുദ്ധ മുഹറം മാസം. ഒരുപാട് അംബിയ മുർസലീങ്ങൾക്ക് ഫത്ഹ് കിട്ടിയ, വിജയം ലഭിച്ച ഒരു മാസവും കൂടിയാണ്. അതുകൊണ്ട് എല്ലാം കൊണ്ടും നിറഞ്ഞ പരിശുദ്ധ മുഹറം മാസത്തിൽ വെള്ളിയാഴ്ച വരുമ്പോൾ ആ വെള്ളിയാഴ്ചയുടെ മഹത്വം പറഞ്ഞറിയിക്കേണ്ട ആവശ്യമില്ല. ധാരാളമായി നന്മകൾ ചെയ്ത് സ്വലാത്തുകൾ ചൊല്ലി മുത്തായ തങ്ങളുടെ മുഹബ്ബത്തൊന്നും കരഗതമാക്കാൻ ഞാനും നിങ്ങളും പ്രയത്നിക്കണം. അല്ലാഹു നമുക്കതിനുള്ള തൗഫീക്ക് തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. നമുക്ക് മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ഇസ്തിഗ്ഫാർ കൂടെ ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. استغفروا ربكم إنه كان غفارا استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് പ്രവേശിക്കാം.
എല്ലാവരും ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകൾ നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ അതപോടെ തന്നെ ചൊല്ലണം. ഒരുപാട് മഹത്വമുള്ള സ്വലാത്തുകളാണ് തിരഞ്ഞെടുത്ത് ചൊല്ലുന്നത്. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത്, ഈ സ്വലാത്ത് വെള്ളിയാഴ്ച ദിനങ്ങളിൽ 100 തവണ ഒരാൾക്ക് ചൊല്ലാൻ കഴിഞ്ഞാൽ അദ്ദേഹത്തിൻ്റെ 100ഓളം ആവശ്യങ്ങൾ റബ്ബ് സുബ്ഹാനഹു വ തആല നിറവേറ്റി കൊടുക്കും, സാധിപ്പിച്ചു കൊടുക്കും. അതിൽ 70ഓളം ആവശ്യങ്ങൾ പരലോകത്തിൻ്റെ ആവശ്യങ്ങളായിരിക്കും. എന്നാൽ ദുനിയാവിലെ 30ഓളം ആവശ്യങ്ങൾ അല്ലാഹു തആല പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കുമെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് പഠിപ്പിച്ചു തരാണ്. അതുകൊണ്ട് എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അള്ളാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാ ദിവസവും ചൊല്ലി വരുന്ന സ്വലാത്തു സആദയും സ്വലാത്തുൽ കമാലിയയും നമുക്ക് ചൊല്ലാനുണ്ട്. എല്ലാവരും 11 തവണ 2 സ്വലാത്തുകൾ ഏറ്റു ചൊല്ലണം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്തു സആദയാണ്. ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുമെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് പഠിപ്പിച്ച സ്വലാത്താണ്. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അള്ളാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. إن شاء الله നമുക്കിനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ആമീൻ ചൊല്ലണം. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيدا يا صمد يا തമ്പുരാനെ, പടച്ച റബ്ബേ, നാം ഇതുവരേക്കും ചൊല്ലിയ ദിക്റുകളും സ്വലാത്തുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുത്ത് അവിടുത്തെ സന്തോഷം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അവിടുത്തെ സന്തോഷം കൊണ്ട് ഞങ്ങളുടെ ദുനിയാവും ആഖിറവും നീ വിജയിപ്പിച്ചു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, അസ്ഹാബുൽ കിറാം, പ്രത്യേകിച്ച് അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സർവാംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, അല്ലാഹ് റബ്ബേ, നമ്മുടെ ഉസ്താദന്മാരിൽ നിന്ന്, കുടുംബത്തിൽ നിന്ന് അല്ലാഹ് ആരൊക്കെയോ മരിച്ചുപോയോ അവരുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, ലോക മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ ഇന്നുവരേക്കും മരിച്ചുപോയ എല്ലാവരുടെ ഹദ്റാത്തുകളിലേക്ക് ഇതിനെ തവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണമല്ല. അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തണമല്ല. അവർക്കുള്ള ദറജ നീ ഉയർത്തണം റഹ്മാനെ. നിന്റെ മഹത്തുക്കളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ കൽബൊന്നു നീ ശുദ്ധിയാക്കണമല്ല. മാലിന്യങ്ങളെ കൊണ്ട് വൃത്തികെട്ട ഹൃദയമാണ് റബ്ബേ, മലിനമായ ഹൃദയമാണ് റബ്ബേ. അല്ലാഹുവേ, നീ ഒന്ന് ശുദ്ധിയാക്കി തരണം റഹ്മാനെ. തഖ്വ കൊണ്ട്, ഈമാന് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മനസ്സ് നീ നിറക്കണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നിന്റെ മഹത്തുക്കളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ കൽബൊന്ന് നീ ശുദ്ധിയാക്കി തന്ന് മത്തായ തങ്ങളിലേക്കൊന്ന് അടുക്കാനും അവിടത്തെ കുറിച്ച് നന്നായി പഠിക്കാനുമുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, അവിടുത്തെ പേരിൽ ധാരാളം സ്വലാത്തുകൾ വർദ്ധിപ്പിക്കാൻ അല്ലാഹ് ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നമുക്കുള്ള എല്ലാ ലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ മനസ്സിലുള്ള എല്ലാ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദര സഹോദരിമാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, നമ്മുടെ മജ്ലിസിൽ നിരന്തരം സ്വലാത്തുകൾ, ദിക്റുകൾ ചൊല്ലുന്നവർ, എല്ലാവരുടെയും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യം അറിഞ്ഞും അറിയാതെയും ചെയ്തു വെച്ച എല്ലാ തിന്മകൾ നീ മായ്ച്ചു കളയണം റഹ്മാനെ. നീ മായ്ച്ചു കളയണം റഹ്മാനെ. നീ മായ്ച്ചു കളയണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഈമാനുള്ള തഖ്വയുള്ള ഹൃദയമാക്കണം റഹ്മാനെ.
അല്ലാഹുവേ ആരോടും വെറുപ്പ് തരല്ലേ അല്ല, ഹസദ് കിബർ തരല്ലേ അല്ല, വഞ്ചിക്കുന്നവരാക്കല്ലേ അല്ല, ഗീബത്ത് പറയുന്നവരാക്കല്ലേ അല്ല, നമീമത്ത് പറയുന്നവരാക്കല്ലേ അല്ല, മറ്റുള്ളവരെ കുറവ് കണ്ടുപിടിക്കുന്നവരാക്കല്ലേ അല്ലാ. പടച്ച റബ്ബേ, ഒരാളെയും ഒരു നിലക്കും വേദനിപ്പിക്കാതെ നല്ല രൂപത്തിൽ ജീവിച്ച് നല്ല രൂപത്തിൽ മരിക്കാനുള്ള തൗഫീക്ക് നൽകണം റഹ്മാൻ. അല്ലാഹുവേ, പാരത്രിക ലോകം നീ വിജയകരമാക്കണം റഹ്മാൻ. ഖബറിൽ നീ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാൻ. അല്ലാഹുവേ, അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, കിരിമുറിക്കേണ്ട മരണങ്ങളെ തൊട്ട്, ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാൻ. സന്താനങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാൻ. ലോക മുഅ്മിനാത്തുകളെ നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളെ മക്കളെ നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സാഹിരീങ്ങളുടെ സിഹറിനെ തൊട്ട്, ഐനീങ്ങളുടെ ഐനിനെ തൊട്ട്, ഹാസിദീങ്ങളുടെ ഹസദിനെ തൊട്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനെ. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് റബ്ബേ, നല്ല ഖൈറായ നല്ല ബറക്കത്തുള്ള ഇസ്സത്തുള്ള റാഹത്തുള്ള നല്ല വീട് നൽകണം റഹ്മാനെ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണം റഹ്മാനെ. ഉള്ള ജോലികളിലുള്ള ബിസിനസ്സുകളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, കടങ്ങളെല്ലാം നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. അതിന് വേണ്ട സാമ്പത്തിക വഴികൾ നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ നല്ല മക്കളെ നൽകണം അല്ലാ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ സ്വാലിഹത്തന്മാരിൽ നീ ചേർക്കണമല്ല. പടച്ച റബ്ബേ, വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾ നമ്മുടെ കൂട്ടത്തിൽ ധാരാളമുണ്ട് റബ്ബേ. അനുയോജനകളെ കൊടുത്ത് ഖൈറായ നല്ല ജീവിതം നൽകണം റഹ്മാന്. പടച്ച റബ്ബേ, മുത്തായ തങ്ങളെ ഉറക്കിൽ ധാരാളം കാണാൻ, മരണത്തിന് മുമ്പ് പലതവണ കണ്ടാസ്വദിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാന്. പരിശുദ്ധ മദീന കാണാനും പരിശുദ്ധ റൗള ശരീഫിൽ ചെന്ന് ധാരാളം മദ്ഹുകൾ സ്വലാത്തുകൾ ചൊല്ലി അവിടെ വെച്ച് മുത്തായ തങ്ങളെ നമുക്ക് കാണാൻ ഭാഗ്യം